السلام علیکم ویلکم ٹو مائی یوٹیوب فیملی گیو سسم بچے مرچ چاہنے تے نال تو بھی اساں چاہیے سی ڈیلی نال جڑا چیزاں چاہیے اساں دودھ چاہیے سی بریڈ چاہیے سی تے نال اساں جے سر گھر میں ہی تو تو چیزاں چاہیے اساں تکنے تے گئے ہاں لیکن یہ ہاتھ سے شاپنگ نہیں کی تے میں چلو نال اساں پورا ہوندا سی پورا ہی وی تو اج وینس سے موسم بہت بارش لگی سی تے ہن بارش تھی موسم کافی نائس ہے اندر انشاءاللہ کھانا کھولنے ہیں تو کسی بھی پرانے ہیں ماشاءاللہ ماشاء اللہ کھانا آئی گیا ٹیبل کو تکی سکنا پراپر نائس کھانا ماشاء اللہ بچے نے سنا جو برف کو کھانا خاصا تو میں چلو انہوں کو پوچھا گیا میں فش خاصا کہ فش آتی ہے میں کسی بھی کرا چلا ماشاء اللہ لیٹس ہے ہمیں پراپر نائس فریش فریش لیٹس پکی سے کٹے ہوئے ماشاء اللہ تو یہ کرنے والا ماشاء اللہ یہ فش اینڈ فرائز ویسے تو بندے موٹے چپس آنے ہیں لیکن آسان نے بچے آنے میں آپ جران فرائز نال خاصا تک سے مسالہ فش اینڈ فرائز پراپر نائس ون سے ماشاء اللہ ماشاء اللہ پراپر نائس فش بنتی ہے ویسے کہ کل بریانی کھادی سی نے تو آج آنے سے آج ایک فش بنتا ہے میں چلو آج ਇਹਨਾਂ ਦੀ ਵਾਰੀ ਖਾਣਾ ਹੀ ਨਹੀਂ ਦੇਣੀ ਆ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਪ੍ਰੋਪਰ ਨਾਈਸ ਖਾਣਾ ਬਣ ਪਿਆ ਹੋਵੇ ਹੁਣ ਅਸਾਂ ਖਾਣਾ ਖਾਈ ਨਾ ਕਿਉਂ ਜੀ ਅਸਾਂ ਖਾਣਾ ਠੰਡਾ ਆਈ ਅਸੀਂ ਤਾਂ ਅਗਰ ਅਸਾਂ ਦੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਇਆ ਵਿੱਚ ਲਾਈਕ ਕਰੋ ਸ਼ੇਅਰ ਕਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਹੁਣ ਮੈਂ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਕੀ ਆਪਣੇ ਅੱਛਾ ਖਾਣਾ ਖਾਓ ਅਤੇ ਔਰ ਬਾਕੀ ਜਿਹੜੀ ਇੱਕ ਦੋ ਸਾਲ ਵੀਡੀਓ ਡਿਲੀਟ ਮਾਰੀਆਂ ਸਨ ਉਹ ਵੀਡੀਓ ਸਾਨੂੰ ਦੁਬਾਰਾ ਅਪਲੋਡ ਹੀ ਕੀਤੀ ਹੈ ਇੱਕ ਹੋਰ ਵੀਡੀਓ ਨਾਲ ਅਪਲੋਡ ਕਰਨੀ ਹੈ ਉਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੋਈ ਸੀ ਕਿ ਜਿਹੜਾ ਉਹ ਮਿਊਜ਼ਿਕ ਸਬਰ ਐਡ ਕੀਤਾ ਸੀ ਨਾ ਉਹ ਕਾਫੀ ਕਲੈਮ ਸੀ ਜਿਸ ਵਿੱਚ ਅਸੀਂ ਵੀਡੀਓ ਰਿਮੂਵ ਕਰੀਏ ਦੁਬਾਰਾ ਉਹ ਰੀਸੈਟ ਕਰੀਏ ਅਪਲੋਡ ਕਰੀ ਸੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਅਗਰ ਪਸੰਦ ਸੇ ਲਾਈਕ ਕਰੋ ਸ਼ੇਅਰ ਕਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਚਲੋ ਕਿਤਾਬ ਜੀ ਖਾਣਾ ਜੀ ਚਲੋ ਆਪਣਾ ਮੈਂ ਖਾਣਾ ਖਾਓ دونوں سب میں کھانا کھانا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم لے کے ساتھ ہیں مجھے سلاد یہ کی کمرہ بلاد اسمہ نا بسم اللہ الرحمن الرحیم تدو عشد ایلی لاشتایا